Life designer, مرحبا بكم. Allah يبارك فيك, merci beaucoup. Merci. Alors, je vous laisse vous présenter. Alors, معكم أمامة, coach de vie, coach en rééducation alimentaire, consultante en éducation des enfants et le bien-être du couple. Rafik, je suis préparateur mental, coach transformationnel et coach d'affaires. Alors, je suis quelqu'un qui a بزاف ديال les objectifs. Je veux faire énormément de choses. ورمضان ما بقى ليه والو. وجينيرالمون في رمضان تتكون عندنا اون بيس دينيرجي تنكونوا فاتيغي. الوغ كيفاش غندير داكشي كامل اللي باغي ندير؟ comment est-ce que je pourrais arriver à soutenir mon rythme وانا صايم؟ Tu veux soutenir ton rythme, tu as plein d'objectifs et tu veux soutenir ton rythme. D'accord, déjà, خصنا نعرفوا شنو هما des objectifs. Et les objectifs dans quel domaine de la vie? Si on prend par exemple, et je te pose la question, est-ce que tu as une roue de la vie équilibrée? Équilibré, non, pas tellement, mais j'y travaille. C'est justement l'une des raisons que j'ai tous ces objectifs. D'accord, donc si tu y travailles, c'est que tu as bien entendu un ou plusieurs domaines de cette roue qui est déséquilibré. Alors, c'est ça. Et je sais, et je vais te dire une chose, et ça c'est pratiquement chez pas mal de gens, c'est que nous avons notre côté, ou là, le domaine spirituel qui est un petit peu en déséquilibre. Et had le mois de Ramadan, c'est l'occasion effectivement pour équilibrer had le domaine hada. C'est vrai, il faudrait s'en occuper, bien sûr, sans oublier les autres domaines et sans oublier tes objectifs. Alors, comment on va faire, qu'est-ce qu'il faut faire? Donc, tout dépend de ces objectifs dont on a parlé. Tu as des objectifs sur combien? C'est sur l'année, sur un mois, sur 2 mois. Ça aussi, c'est une question à se poser. Ce qui est important là, pourquoi on fait la roue de la vie? C'est pour notre bonheur. Qu'est-ce qu'on cherche? On cherche le bonheur d'Yelna. Donc, c'est pour ça qu'il faut essayer d'arriver à équilibrer la roue. Il faut essayer de l'équilibrer et de travailler dans tous les domaines d'Yelna. Pourquoi il faut travailler ce côté spirituel? Parce que si on néglige le côté, on risque d'avoir une fatigue spirituelle. Elle va retentir sur les domaines et on n'est pas conscient de cette fatigue spirituelle. La fatigue spirituelle qui fait تجينا quand on est perdu ما عارفينش راسنا من رجلينا غير عايشين وصافي. et aussi فاش تيكون عندنا ما تيكونش عندنا un alignement entre nos principes, nos valeurs et nos comportements. et شهر رمضان c'est une occasion باش نجلسوا مع راسنا, on se remet en question وتنحاولوا نشوفوا الحوايج اللي ما مقادينش عندنا في الحياه ديالنا, تنشوفوا لي فالور ديالنا واش فريمون كاين هذيك l'alignement مع entre les valeurs ديالنا, les principes, مع شنو تنديروا. donc on essaie un peu de rectifier certains comportements et on essaie un peu de renforcer certains comportements. Et donc, ma fille Habes Sengliso, et on essaie un peu de choisir certains objectifs dans le domaine هذا. Donc, des objectifs صغيرين de sorte باش les objectifs ديالنا nous permettent aussi de rester en équilibre في الحياة كاملة. Mais quand même, c'est une priorité. Le côté spirituel maintenant, du moment qu'on vit le mois qui est exceptionnel. Donc, c'est tout à fait normal que بزاف د الحوايج غيتبدلوا في الحياه. donc on peut pas effectivement garder les mêmes objectifs اللي كنا خدامين عليهم في الحياه في les mois الاخرين. non, il y aura un changement في هذا le mois parce que vraiment c'est un mois exceptionnel et بزاف د الحوايج يتبدلوا فيه وتنحطوا les priorités. donc parmi les priorités ديالنا on profite de ce mois pour améliorer le domaine spirituel. et بحال اللي قلت لك تنحطوا des objectifs. كل واحد تحط لي زوبجيكتيف ديالو على حسب سون انفيرونمون, على حسب فين واصل في لو كوتي سبيريتوال. دونك حتى اللي ما عمره ما تيصلي غيقدر يبدا يصلي, اللي ما تيصليش في الوقت غيحط بانه غيبدا يصلي في الوقت. فريمون يفو حتى لي زوبجيكتيف نحاولوا ما نحطوش دي زوبجيكتيف واعرين, مي دي زوبجيكتيف ساهلين كلير
اللي ممكن اننا نديروهم، ما نحطوش دي زوبجيكتيف واعرين اللي بعد واحد شويه on va être bloqué, on va être démotivé parce que ما قديناش نديروهم. حيت le plus important c'est qu'on sent dans la vie qu'on est en train d'évoluer. هاد الشهر رمضان غندوزو حسن من الشهر الاخر، وغنمشي بشويه بشويه بشويه. ما موالفش نصلي الشفع والوتر، غنصلي الشفع والوتر، غنقدر نصلي واحد شويه ديال التراويح، غنقدر نقرا واخا غير صفحه وحده د القران. كل واحد غيحد دي بيتي زوبجيكتيف يحس براسو بان راه ايليفولو وبانه تيتحرك لقدام. هذا الشيء غيعطيه اون موتيفاسيون اون انرجي اللي غيستعملها في لي زوطخ دومين. Ramadan, c'est aussi une occasion pour apprendre à gérer ses émotions, apprendre à gérer ملي كنكونوا كنتقلقوا بزاف، كنخرجوا كلام خايب، تنكونوا مقلقين. سورتو ان الرسول صلى الله عليه وسلم كان وصانا باش ما نتقلقوش، باش ما نغضبوش، باش ما نخرجوش كلام خايب. تنقولوا حتى الا غوت علينا شي واحد وشفنا شي حاجه ماشي هي، تيقول قول اللهم اني صائم. دونك سي امبورطون، c'est une occasion pour acquérir هاد l'intelligence émotionnelle اللي مهمه وهمنا بزاف نحتاجوها حتى من بعد في لي زوبجيكتيف ديالنا وفي لي بروجي ديالنا. ومنين تيجي رمضان الوغ بالنسبه للترمضان بحال اللي قلتي، الوغ شكون الناس اللي ترمضنوا في رمضان؟ هما الناس اللي نورمالمون تيكونوا تيكنيو وتيكونوا تيشربوا، المهم تيكون عندهم اون ديبوندونس لشي حاجه. دونك هما الناس سي تو افي نورمال انهم غادي يكونوا عندهم ديك لي بيك ديال لا كولير. دونك عادي هذاك الشيء. الوغ حاجه واحده اخرى سي اون بروغراماسيون. حنايا تالمون تنشوفوا الناس كلهم مقلقين وديك الشيء، بالنسبه لينا ضروري رمضان يساوي التقلاق. الوغ كو سي با فغي. رمضان سي ان موا دو اللي تتكون عندنا تنخصنا نكونوا مرتاحين، سي لينيرجي تتكون اون انرجي تري باس. دونك حتى الهضره خصها تكون بشويه، تنصليو بزاف. دونك سلا سي اون ميديتاسيون. دونك خصنا فريمون نكونوا تنحسوا بواحد الهدوء، بواحد الراحه، بواحد الاسترخاء في رمضان. سي كومبليتمون ديفيرون من ديك المعتقدات اللي عندنا. دونك يا با د ريزون، يا با ليو ديتر مقلق ولا مرمضان في رمضان، راه هي اللي تيبغي. دونك نورمالمون لا كونستيتيوشن ديالنا ولا الميتابوليزم ديالنا تيعاوننا اننا نكونوا مرتاحين. D'accord. Donc, si je peux résumer le point principal de la c'est vraiment que il faut revoir les priorités de Ramadan, le domaine spirituel une priorité. Exactement. Exactement. D'accord. ولكن بحال قلت لي زوبجيكتيف ديالنا غيكونوا سواء في العبادات سواء في الكومبورتمون ديالنا، مي تو هادشي كله غيكون اون ريلاسيون مع لو دومين سبيريتويل. خصو يكون عندنا اون بريوريتي اي دايوغ سا فا نو زيدي في لي زوتر دومين. Alors spiritualité ne veut pas dire uniquement نمشي نصلي ونصوم. Spiritualité veut dire beaucoup de choses. Veut dire également le fait أنني je dois lister mes valeurs, je dois ندير داك des exercices ديال التسامح. Il y a plein de choses في la spiritualité. Il n'y a pas uniquement que le côté religieux dans la spiritualité. Il y a d'autres côtés qui sont très importants اللي ما خصناش نساوهم. Alors, donc, خاصني نتكونسونطرا على le domaine spirituel في رمضان. وان ميم طون يلاه قلتي ان رمضان تيكون سي ان موا ديال لينيرجي باس، دونك اون خدامين ريجيم با. دونك الا فهمت مزيان من الاخر ما نقدرش ندير داكشي كامل اللي باغي ندير في رمضان. انت تقول لي ما نقدرش ندير داكشي كامل، تو ديبون دو شنو هو ما تقدرش دير داكشي كامل. شنو هو بعدا اولا شنو هو داكشي كامل؟ Si on prend le côté sport, si tu fais du sport intensif, oui, ما تقدرش ديرو comme tu le fais. غادي تنقص منه شويه، ما غنقولكش ما ديروش كاع، ولكن غادي تنقص منه شويه. مي لي زوتر اوبجيكتيف شنو هما؟ ما نقدرش نقول لك هادو تقدر ديرهم ولا ما ديرهمش الا ما عارفهمش. الوغ منين نهضر هو على لو كوتي سبورتيف غنعطيك كالكو كونساي بارابور او سبور. الوغ بالنسبه لو سبور عندك لو ميور مومون اللي ممكن انك دير فيه لو سبور سي الساعه الاخرى ديال الصيام.
Alors, une demi-heure à 45 minutes de sport, mais avec 50% de l'intensité ديالك. Bien sûr, تنشوفوا بزاف الناس اللي ما عمرهم ما داروا السبور حتى رمضان عاد يديروا السبور et ça c'est très mauvais. Donc تيخصنا ديجا الناس اللي موالفين يديروا السبور وتيخصهم يستعملوا uniquement 50% de la force ديالهم يديروا de la cardio. المهم c'est du sport qui est soft ماشي ديك الواحد يخرج من راسو الجهد بزاف. Donc on doit s'écouter خصنا نتصنتوا على لو كور ديالنا ونعرفوا لي كاباسيتي ديالنا. المهم اننا تنتحركوا on va garder هذا لو موا هذا c'est pas un mois de performance. هذا لو موا هذا فيزيك باش نوصلوا ندير لا musculation ندير la masse musculaire non. هذا لو موا هذا c'est je vais garder ce que j'ai. Je vais essayer d'entretenir le souffle اللي عندي, l'endurance اللي عندي et la masse musculaire que j'ai. C'est tout. Donc, mais je dois préserver l'énergie d'Yali pour faire autre chose en parallèle, l'Indi fait la priorité d'abord. Et puis si on revient, mis à part le sport, il y a les autres côtés, les autres objectifs. Quand je dis Shnagoma, c'est tout simplement qu'est-ce qui te motive pour fixer des objectifs et pour les atteindre. Siam ou pas siam, si tu es motivé, tu vas y arriver. Tu vois ce que je veux dire? Oui, je sais. Là, je sais, je suis d'accord avec toi. Mais Anna, je sais que je suis motivé, j'ai des objectifs, je suis motivé, je sais pourquoi je les fais, etc. Là n'est pas la question. Le fait est que, on est en train de dire qu'il faut prioriser la spiritualité. أنا تنخدوز النهار ديالي كامل في الخدمة من 7 الصباح حتى ل 5 ولا 6 د العشية. رمضان ولا ماشي بغيت نعاود حيت كنت نشوف فيكم نتوما خصني نشوف قدامي. Je recommence. Motivé ou pas motivé, là n'est pas la question. عارف les objectifs ديالي وعارف راسي علاش باغي ندير هادشي كامل. Là n'est pas la question. Mais le fait est que je dois prioriser la spiritualité qui est un seul domaine من la roue et هاد la roue براسها خاصها تكون équilibrée. Je passe ma journée في الخدمة من 7 الصباح حتى ل 5 ولا 6 د العشية سواء رمضان ولا ماشي رمضان. تنفطر حتى 9 ونص ل 10 د الليل. تيبقى لي واحد شويه د الوقت بين 6 ولا 10 واللي اصلا مورا داك النهار الخدمه اللي دوزتي تكون عيان تكون مسخسخ. Donc je suis d'accord, je comprends l'intérêt ديال انك تزيد تعطي un peu plus d'importance à la spiritualité وانها c'est une opportunité باش rééquilibrer la spiritualité ديالك. ولكن qu'en est-il des autres domaines de la vie? Parce que vu la journée d'hier ou vu comment je me sens en fin de journée ou قبل الفطور, je n'ai pas beaucoup de marge de manœuvre. Physiquement, je n'ai pas beaucoup de marge de manœuvre. Comment contrer la fatigue? Comment être plus énergisé? Comment avoir plus d'énergie باش نقدر نكمل نهاري? Je comprends que c'est pas une question de performance, mais il y a un minimum que je voudrais faire. Comment réussir à le faire? Quand même, il faut un minimum, il faut se préparer. La préparation, elle est très importante. Le problème ديالنا c'est que on n'a pas l'habitude de jeûner au cours de l'année. Donc c'est pour ça que on a du mal du jour au lendemain. تناكلو 3 repas principaux, plus plusieurs collations, on n'arrête pas de grignoter. Ou le lendemain تنوليو تنصومو. Donc déjà on n'est pas préparé, même notre corps il n'est pas préparé. Alors déjà كاين هذا le point. Le point واحد اخر c'est on prend trop d'excitants, بزاف د القهوه, بزاف د الاتاي. Donc normalement au moins ملي تيقرب رمضان on doit changer quand même nos habitudes alimentaires parce que déjà يمكننا نربحوا بزاف د الانرجي هكا. Donc déjà الناس اللي تيشربوا يا كنتي تشرب 4 5 ديال القهاوي في النهار il faut absolument تبدا بشويه تنقص pour atteindre 2 cafés maximum في رمضان parce que déjà la soirée elle est courte et on peut pas boire énormément de café في ديك le laps de temps اللي عندنا. Le thé ça هو la même chose. Donc déjà بعدا فاش تنقص هاد لي برودوي هذا راه تنقص عليك بزاف د الحاجات. ديجا تنقص عليك حرق الراس حيت هو تيجي حرق الراس مع الصيام. C'est tout à fait normal parce que le métabolisme le corps il change. Donc بزاف الناس sont sensibles تيحرقهم راسهم. عسى كاين تيكون واحد مولف les excitants. Donc كثر وكثر. Donc on a du mal à supporter surtout les premiers jours. الماكله la même chose, on a l'habitude de trop manger trop de sucre rapide. Donc هادشي كله تيعطينا une fatigue. Manger trop d'hydrates de carbone, هادشي كله il nous fatigue. Donc déjà si on prend la peine اننا au moins
on rectifie les erreurs alimentaires et on se prépare progressivement le siam, le corps il va être prêt et ما غنلقاوش هاد الصعوبه ما غنشعروش بلا فاتيغ في الصيام بحال اللي تنشعروا دابا. D'ailleurs la fatigue في الاول elle est tout à fait normale parce que le corps ديالنا ما تيكونش habitué. Donc bien qu'on a préparé on va sentir بحال اللي قلت لك موال ولكن le problème ديالنا حنا حيت tellement mange très mal واخا في شهر رمضان que l'وقيته اللي normalement le corps ديالنا il devrait être prêt وغيولي مولف الصيام et il va vraiment on devrait se sentir avec plus d'énergie. شنو تيطرانا تنبداو نحسوا براسنا تنعياو on est fatigué surtout à partir du 15e jour نص رمضان صافي كلشي تيولي عيان هي تيجر la 3e semaine c'est encore pire alors que non normalement راه هذيك le corps ديالنا في ديك الوقيته راه عاد فهم le fonctionnement وعاد بدا on est vraiment normalement on devrait être prêt à vivre normalement avec le jeûne. Donc qu'est-ce qui se passe? Le régime alimentaire il est très important. Il y a بغيتي effectivement تحس براسك عندك assez d'énergie pendant la journée et pour effectivement travailler les objectifs ديالك. Mais justement, il a le corps ديالنا donc تنعياو في الاول رمضان c'est normal parce que la coupure est brusque, mais il a le corps ديالنا تيولف il est censé يولف au bout de 2-3 semaines. علاش les derniers jours de رمضان هما اصعب نهارات رمضان alors que normalement خاصنا نكونوا ولفنا بالعكس خاصنا نكونوا عايشين بحال اللي قلتي نورمالمون. بحال اللي قلت لك سي à cause de notre régime alimentaire ديال شهر رمضان. Et bien sûr حوايج اخرين تيزيدوا parce que déjà الماكله ديالنا elle n'est pas équilibrée في رمضان donc on mange trop de sucre. Donc تناكلوا une grande quantité parce que خايفين لا غدا يجينا الجوع alors حساب خاسر هذاك حساب غلط. دونك تناكلوا كاين الناس اللي الليل كامل هما تياكلوا ما تنشربوش بزاف د الماء ما ناخذوش لي ليغوم لي فروي اللي مهمين اللي تيعطيوني لينيرجي ما تنعسوش مزيان دونك النعاس ديالنا il est perturbé تنبقاو فايقين. Le corps ديالنا il est habitué normalement الليل normalement راه aussi c'est une énergie très faible donc تيخصنا نرتاحوا تيخصنا نعسوا on doit être très calme حتى الماكله ديالنا ما خصهاش تكون كثيره وحنا تنعطيو لاطاك في الليل تتولي الماكله كثيره donc c'est tout à fait normal qu'on se sent fatigué. donc حنا ما دايرينش ليكيليبر ديالنا ما محافظينش على راسنا من الناس اللي نورمالمون تيكونوا تياكلوا مزيان وترتاحوا ما تيحسوش بهذا الشيء اللي دايرين النظام وتينعسوا مزيان ما عندهمش هذا المشكل هذا. Moi, je vais parler d'une autre préparation. Se préparer mentalement. Ça veut dire quoi, se préparer mentalement? Il y a, comment dire, il y a des convictions, enfin, on est convaincu de choses. On est convaincu qu'on va être fatigué. On est convaincu qu'on va avoir faim. Il faudrait enlever les convictions. Depuis toujours, داخلين واحد لا بروغراماسيون في الدماغ ديالنا بان on va être fatigué باننا on va avoir faim بان alors si on arrive à se déprogrammer si j'ose dire à deux termes et introduire se reprogrammer autrement. Alors comment déjà il faudrait bien se renseigner sur les bienfaits de Ramadan, se renseigner de tous les côtés, le côté spirituel, émotionnel, santé, tout ce qu'on veut. Ce n'est pas les études qui manquent sur les bienfaits du jeûne. Il faudrait également savoir qu'il y a l'importance, le phénomène d'autophagie qui augmente l'immunité. Et Dieu sait qu'on en a besoin. Alors, il faut savoir, c'est un mois de purification du corps, de l'esprit et de l'âme. Ce qu'il faudrait faire, c'est prendre le temps de se projeter et d'aller à l'intérieur de soi-même. Être attentif à ce qui se passe en nous. Accepter les ressentis, accepter ce que l'on ressent et ne pas juger les ressentis. Et par exemple, j'ai faim, d'accord? Il faut juste accepter le fait qu'on ait faim et se dire, heureusement que je suis en train de me purifier. Et pendant Ramadan,
ce qui est ce que je vais dire, ce n'est pas uniquement في رمضان mais partout, c'est être présent dans ce que l'on fait, se concentrer sur ce que l'on fait. D'accord. Donc, juste pour résumer, ok, prioriser la spiritualité, je comprends. Je comprends aussi qu'il aurait fallu que je me prépare. Bon, d'abord, c'est un peu trop tard, باقي 4 أيام 5 أيام لرمضان. دازت شويه la partie préparation, je me suis pas préparé, ça sera pour la prochaine fois inchallah. شنو هما لي ولكن تقدر دير حوايج واحد اخرين دابا في هاد لي 4 5 جور كم بحال اللي قلت لك القهوه حاول تنقصها شويه اي اون بو يمكن لك ديفازي شويه الماكله ديالك سا فو دير ما تتغداش بكري داكوغ ما تفطرش باغ اكزومبل حتى تغداش ولا تفطر معطل اي ديفازي ان بو لي ريبا ديالك سي اون فاصون دو سو بريباري اوسي دونك واخا بقات لك 4 ايام ولا 5 ايام يمكن لك دير quelques ajustements باش تقدر تكون واجد شويه. ولكن المشكل سي كو غالبا هاد لا فيديو فاش غتخرج غيكون رمضان بقى ليه نهار ولا يومين دونك لي جون ils pourront pas suivre هاد لو conseil parce qu'ils se seront déjà pas préparés. شنو هو لو conseil اللي تقدر تعطيني انا ولا تعطي الناس اخرين اللي غيبدا رمضان و ils se sont pas préparés وباغيين يكون عندهم suffisamment d'énergie باش يقدروا يديروا حوايج اخرين من غير خدمتهم و جينيرالمون خاصهم يديروهم قبل المغرب. شنو هو لي كونساي اللي تقدري تعطيهم؟ الوغ احسن حاجه باش نقدروا اننا تكون عندنا لينيرجي باش نديروا بزاف د الحاجات ديجا خصنا نقادوا الماكله ديالنا خصنا نعرفوا كيفاش غنفطروا كيفاش غادي نتسحروا نعرفوا بعدا ديجا بان دابا دو مومون كو نتوما عندكم تماك فرنسا الليل قصير دونك ما يمكنلكمش ديروا اكثر من 2 روبا دونك عندك الفطور وعندك السحور. فاش نقول السحور ما تنهضرش على السحور مع 12 د الليل السحور على ديرنيير مينوت بحال اللي وصى عليه النبي صلى الله عليه وسلم. دونك ديجا الفطور خاصني نعرف باش نبدا احسن طريقه هي جو دوا ستيمولي لو تيوب ديجيستيف ديالي من يودن المغرب بتميره وبالماء كاس د الماء مع تميره او 3 ماكسيموم تناكلهم بشويه دونك وسبحان الله العظيم التمره فيه حكمه لان الي ابسوربي رابيدمون دونك دغيا تتحس براسك بحال تنعشتي اي تنعطيو الفرصه لو تيوب ديجيستيف انه يسكريتي لي زانزيم نيسيسير باش يقدر يستقبل من بعد الماكله دونك تناخذ ديك الشيء وتنحاول نوقف من الماكله هو هذاك لو مومون اللي غنمشي نصلي فيه غنحبس تقريبا واحد 10 دقائق عاد نمشي عاد نتوضا غادي نرجع نصلي ومن بعد غنرجع للطبله باش نقدر ناكل غتكون فاتت واحد 10 دقائق غنبدا الفطور ديالي دونك الفطور ديالي خصو يكون ريش ان فروي ان ليغوم خص هما اللي نركز عليهم بزاف لان غيعطيوني لي فيتامين غيعطيوني الماء اللي تنحتاجو اي دونك غيعطيوني بزاف ديال لي سيل مينيرو اوسي دونك اللي انا محتاجهم او كور دو لا جورني غنقدر ندير دونك غنبدا بلي فروي غنقدر نبدا من بعد بلي ليغوم كاين الناس اللي تيبغيو يبداو بون سوب شي حاجه سخونه حتى هي مزيانه مي غنحاول انني نخلي لي بروتيين هما الاخرانيين لان لي بروتيين سون ديفيسيل ا ديجيري لان خصني نعرف بان ميم لا ديجيستيون ملي ناكل شي حاجه اللي صعيبه في الهضم تتاخذ لي لينيرجي دونك يا بغينا فريمون ناخذوا دي بروتيين راه افضل حاجه هي ناخذوا الحوت اي بيان سور ماشي مقلي دونك يفو فير تري اتونسيون دونك كل ما خدينا الحوت كان افضل يا قدرنا اننا ما ناخذوش اللحم لا فياند روج في رمضان كان افضل دونك خصني ناكل بالعقل ونعرف راسي ناخذ جو مو كونسونطر على الحاجه اللي غادي تعطيني لينيرجي وما ناكلش ان ميم طون شي حوايج اللي هما غياخذوا لي حتى هما لينيرجي دونك فريمون خصني ندير ان اكيليبر لي زيدرات دو كربون ما نكثرش منهم بزاف سورتو ناخذ لي كي سون با ترانسفورمي دونك نحاول ناخذ لي سيريال كومبليت نحاول ناخذ الحمص العدس بحال دابا الحريره راه اللي تري كومبليت يعرفنا كيفاش نوجدوها سورتو الا درناها غير بلي ليغوم ونديروا فيها شويه الحمص والعسل اللي فريمون تري كومبليت دونك نعرف اكزاكتومون شنو خصني نقص من قوه لان اون جينيرال الناس تلقاو تياكلوا بزاف ديال العجائن ها المخامر ها الرغايف ها لي غاتو دونك كل ما حيدنا عليهم حيدنا ديك الشيء كل ما غنكونوا اي حاجه كليناها تنستافدوا منها وغتعطينا لينيرجي
وغنقدروا وما ناخذوا دي بيتيت كانتيتي، ما نحاولوش نبقاو اون سو كونسونطر على لا كانتيتي، لان من بعد ما تيبقاش عندنا كيفاش نشربوا، دونك تنكونوا فريمون تسقمنا. دونك نحاولوا نخليو البلاصه باش نقدروا نشربوا الماء، لانه هو اللي غيطفي لنا العطش. بزاف الناس يديروا اون ايرور، تيبداو بلي جو هما الاول، سي تري دونجورو ديك لي جو باسكو تيكونوا تري ريش اون سكر، لان ان فير دو جو تيكون عامر بلي فروي. دونك منين تنشربوه راه فريمون لو كور ديالنا il démarre d'un seul coup et c'est très mauvais، لان الانسولين تطلع d'un seul coup et c'est très mauvais. دونك نورمالمون من الاحسن الماء هو الاول باش نبداو. يا كنا ضروري اننا ناخذوا لو جو، من الاحسن نخلطوا فيه لي ليغوم باش ما يكونش تري سكري. الوغ بالنسبه الناس اللي عزيز عليهم الشباكيه وهذا ما فيها باس، مره اون بو لي بروندر، ماشي تو لي جور، مي ماشي مع الفطور نحاولوا نخليوهم. بحال دابا منين نصليو، دابا ما غنمشيوش للتراويح، نصليو غير في الدار، نحاولوا ان من بعد الصلاه ديك الساعه غنقدروا ناخذوا مره ان بوتي غاتو باش ما نبقاوش تلاش. مي سينو راه ديك لا كولاسيون غتقدر يكون فيها ان فروي، ولا يقدر يكون فيها دو لي فيرمونتي، شي اولا دي ليغوم، بحال دابا شويه دي ليغوم ساك، بحال دابا ماشي دي فروي ساك، بحال اللوز، بحال الكركاع، حتى هما مفيدين بزاف. الوغ السحور بيان سور ما خصوش يكون كثير بزاف، لان خصو يكون غير خفيف، يكون فيه نقدروا ناخذوا التمر، نقدروا ناخذوا سلو، نقدروا ناخذوا دي اون سالاد دو فروي، نقدروا ناخذوا ياغورت، نقدروا ناخذوا دي زو. دونك هادشي كله مي يكون خفيف، كل ما كان خفيف كل ما كان افضل. اي دونك نشربوا الماء بزاف سورتو، اون في اتونسيون الناس اللي غيشربوا القهوه، خص تكون القهوه ماشي با تري فورت، اتاي ما يكونش تري فور، لان سينو ça va déclencher لان ما نساوش بان سي دي درينا، دونك غادي يخويو لينا الماء من لو كور ديالنا، غيجينا العطش او كور دو لا جورني. قلتي ان خاصنا نقصوا من لي زيدرات دو كربون في الفطور وما نستعملوهمش براتيكمون با دو تو في السحور، بيسكو السحور خاصو يبقى خفيف، ولكن ماشي لي سكر لون هما اللي qui vont nous permettre de tenir la journée. Alors pour les hydrates de carbone, le problème c'est que تناخذوا des grandes quantités d'hydrates de carbone ou ما تناخذوش des hydrates de carbone de qualité. Alors les qui ont besoin d'hydrates de carbone, c'est les qui fournissent énormément d'efforts effectivement pour pallier aux besoins. Bon, les personnes par exemple qui vont faire du sport من بعد الفطور، donc automatiquement ils ont absolument خصهم يدخلوا هاد les hydrates de carbone mais de très bonne qualité، ماشي غياكل ليا البطبوط ديال الفرينه وهذا نو، ولا الرغايف. il faut vraiment les hydrates de carbone de qualité. alors بالنسبه للسحور وي يمكننا on peut les rajouter mais en petite quantité، ولكن الحاجه اللي مهمه خصها تكون، خص يكونوا دي فروي، خص يكون دي دات، خص يكونوا دو غرا اي دو بون غرا، خص يكون دو بون غرا. لو غرا هو اللي قبط ليا لينيرجي، تعطيني لينيرجي بزاف لو غرا، داكوغ. دونك من غير هذا الشيء يا اوسي لو بروبليم ديال الماء. الماء راه ما خصنيش نشرب الماء بارد باسكو ما تيطفي لياش العطش، خاصني ناخذ الماء في اون تمبيراتور امبيونت، باسكو ملي تناخذ الماء اللي تيكون بارد راه تيخصو ياخذ لي لينيرجي باش يقدر انه يسخن، باش عاد تقدر بوغ اتر اسيميلي بار لو كور. دونك دوكو ما تيطفيليش العطش وتنبقى غير تنشرب حتى تنتقل كرشي ولا ديجيسيون تتولي تري ديفيسيل. دونك خصني برومييرمون ما نشربش ان ميم اون غراند كونتيتي دقه واحده، خصني نشرب الماء نفرق هذاك الوقيته اللي تنكون فايق فيهم في لاسواغي، نحاول ان كل مره ناخذ شويه د الماء باش نقدر بور ميدغاتي. الوغ وسط لا جورني منين تندير كون جو سون كو فريمون عطشت يا كنصهد، جو برون اون دوش، لا دوش خديت اون بون دوش، راه فريمون تنحس براسي بان تنقص من ديك لا سونساسيون ديال العطش. الوغ غنرجعوا لا فاتيك، قلنا بان عندنا الماء، عندنا الماكله وعندنا النعاس. الوغ بالنسبه لو سومي، دونك نتوما اللي عندكم لا سواري تري كورت سيغمون ما غتقدرش تنعس اسي، باسكو خاصك تنوض من الفجر، غتنوض الفجر باش تسحر. دونك لا ميور دي شوز سي دو كومبونسي. ملي ترجع من الخدمه il faut se reposer، ملي ترجع من الخدمه تدير اون بوتيت سيست
pour compenser le manque de sommeil اللي تيكون عندك باش تقدر تكون عندك une bonne énergie. Et bien sûr, il faut récupérer même le travail, il faut essayer de faire des petites pauses. حس براسك عييتي il faut vraiment écouter son corps et faire des petites pauses دير فيهم سواء وقت الصلاه غتمشي تصلي باسكو ما نساوش بان فاش تنبغيو نصلي سي اون سورت دو ميديتاسيون يا ما كانش يمكن لك في الخدمه دونك il faut absolument trouver le moyen de se reposer un petit peu واخا دير ديك une petite sieste flash ولا شي حاجه باش تقدر انك تكومبونسي لا فاتيغ ديالك باش ماشي ملي تدخل للدار تكون فريمون تري فاتيغي دونك il faut vraiment تعرف certaines astuces pour garder un peu l'énergie ديالك وما تعياش au cours de la journée في وسط الخدمه دونك راه كاينه لا سيست فلاش كاينه لا ميثود بودومورو اللي يمكن لك تستعملها حتى هي ودير دي بيتيت بوز ودير دي ريلاكساسيون دير دي ريسبيراسيون بوكو دو تكنيك اللي غيقدروا يعاونوك باش تقدر تكون عندك اون انرجي اي باش تقدر بور سون سورتير راه هي ما درتيش ان بروغرام دو لا جورني ديالك ودخلتي فيه هادشي كله راه ما غتقدرش راه ان بروغرام جورنالي اللي خصك تدخل فيه لي شوز بوتونسييل لقيته د الماكله لقيته ديالك ديال الصلاه لقيته ملي غدير لي زوبجيكتيف ديالك سبيريتويل كل اوبجيكتيف غادي تحط وقيتو باش ما تدوخش وباش تقدر تتبع وتقدر توصل لي زوبجيكتيف ديالك في لي دومين دو لا في ديالك كاملين دونك ضروري تكتب داكشي وضروري تحط في le programme ديالك journalier باش ما تدوخش et à la fin de la journée تدير une évaluation et à la fin de la semaine تدير une évaluation de la semaine et bien sûr à la fin du mois غدير l'évaluation ديالك ديال le mois بحال اللي موالف تدير sauf que d'abord ça va faire un petit changement غتبدل شي حويجات غتدخل غتعطي la priorité لان دومين على ان دومين وغتقاد غدير l'équilibre ديالك ça veut dire c'est que دير l'agenda ديالك tout simplement تدخل فيها كل شيء اللي قدرتي تدخلو سي بيان اللي ما قدرتيش تدخلو راه il va être reporté et il faudrait se focaliser sur la journée ديالك beaucoup plus que sur les journées à venir. الوقيته ديال التقديه ديالك غدير لها الوقيته ديالها الوقيته اللي غتدخلوا للكوزينه باش طيب غادي تقاد كل شيء doit être programmé الوقيته النعاس ديالك غادي تنعس الوقيته الصلاه ديالك غادي تصلي et tout va ça va très bien se passer يتبعتي ديك الشيء et درتي دي زيفالواسيون بيان سور راه لي زوبجيكتيف ديالك راه يمكن لك تبدلهم او كور دو موا راه ماشي لا بدا حطيتي انو شتي راسك ما قديتيش على شي حاجه راه غتقدا لو بلوز امبورطون il faut s'écouter et تمشي بشويه ما تحطش دي زوبجيكتيف اللي واعرين كي فون تو ديموتيفي باسكو ما غتوصل لهمش غتمشي بشويه ميم لي زوبجيكتيف سبيريتويل parce qu'on n'a pas l'habitude effectivement de faire de travailler sur la spiritualité بزاف الناس هذا الدومين تنساوه au cours de l'année حطوا دي زوبجيكتيف بشويه ونحاولوا نطلعوهم بشويه مع لو موا حنا تنولفوا وحنا تنطلعوا لانتنسيتي ديال هاد لي زوبجيكتيف ونحاولوا نتقربوا من الله ونحاولوا اننا نستافدوا من لي بيانفي ديال هاد الشهر et pourquoi pas de garder les bonnes habitudes essayer de garder un maximum de ces bonnes habitudes اللي غنتعلموا au cours de l'année parce que c'est ça l'objectif ديال شهر رمضان c'est il faut qu'on s'améliore et qu'on rectifie nos habitudes اللي ماشي زوينين وندخلوا des habitudes زوينين. OK. الصراحه on a tendance à oublier je suis le premier à l'oublier c'est que Ramadan l'objectif ديالو كامل spirituel. Je ne suis pas censé considérer الشهر de Ramadan بحال اي شهر اخر لا الشهر de Ramadan il est spécial il est exceptionnel خاصني نتكونسونطر على le côté spirituel ديالو نعطيه une plus grande priorité ou c'est quelque chose où je ne voyais pas les choses comme ça الصراحه et effectivement كاين un déséquilibre عندي في la roue de la vie le côté spirituel ديالي il est déséquilibré clairement ou oui je vois maintenant l'importance de Ramadan je vois l'importance de baisser en priorité certaines choses اللي يعطيهم اهميه بزاف ونطلع شويه الاهميه ديال la spiritualité. Ouais. Alors il faudrait voir le corps humain bhal une machine. C'est une machine. Il y a un certain moment dans l'année il faut qu'elle se détoxifie. Ça توقف باش ترتاح pour qu'elle puisse redémarrer بطريقه جديده ou plus forte. هذا هو رمضان. Ramadan il est fait bien sûr c'est un côté spirituel qui est très important fait et surtout pour détoxifier le corps
pour se ressourcer et pour que après Ramadan, on redémarre du bon pied. Effectivement, donc il faut le considérer comme un voyage. Donc on va faire des choses qu'on n'a pas l'habitude de faire. Donc il faut vraiment se préparer mentalement, émotionnellement et physiquement. On va changer nos habitudes et on doit être prêt à changer ses habitudes. Et bien sûr, il faut se mettre dans la tête que effectivement il y a certains objectifs liés des projets on va rien perdre, au contraire on est en train de se ressourcer pour mieux démarrer après Ramadan. C'est ça ce qu'il faut mettre dans la tête. Life designer, merci beaucoup. Bah, merci à toi. C'est un plaisir. ورمضان مبارك سعيد. مبارك علينا وعليكم الله يعاونكم. باش ما تمنيتو ان شاء الله.